السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا 9واں رکوع تجوید کے ساتھ پڑھنا سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَتَلْتُمْ، وَإِذْ ہونٹوں کو گول کرنا ہے، دانتوں کا استعمال نہیں کرنا واو کی ادائیگی کے وقت۔ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ، نفساں پہ اخفا کا قاعدہ ہے، نفساں فَادَّارَأْتُمْ فیہا، واللہ اللہ کا نام موٹا پڑھیں گے، واللہ مخرج ما کنتم تکتمون، واللہ مخرج ما کنتم، کون پہ اخفا کا قاعدہ ہے، تم پہ میم کو ظاہر کرنا ہے، اظہار شفوی کا قاعدہ ہے، تکتمون۔ فَقُلْنَا اضْرِبُوهُ، یہاں پہ را باریک ہے، فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى، یحیی اللہ، یہاں پہ اللہ کا نام باریک پڑھیں گے، یحیی اللہ الموتى وَيُرِيكُمْ، یہاں پہ بھی را کو باریک پڑھیں گے، وَيُرِيكُمْ آیَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ، ثُمَّ قَسَتْ قُلُوبُكُم مِّن بَعْدِ ذَلِكَ فَهِيَ كَالْحِجَارَةِ، کل نہیں کرنا، لام کو کلکلا نہیں کرنا، كَالْحِجَارَةِ او اشد قسوہ، اس تا کو وقف کی صورت میں ہاں پڑھنا ہے، قسوہ۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ، وَإِنَّ مِنْهَا، یہاں من پہ اظہار کرنا ہے، نون کو صرف ظاہر کرنا ہے، مِنْهَا لما نہیں پڑھنا، لما یشقق، شین کے اوپر بھی شاد ہے اور قاف کے اوپر بھی، یشقق فیخرج منہ الماء، وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ، میم یہاں پہ من کو صرف ظاہر کرنا ہے، من خشیۃ اللہ، وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ، أَفَتَطْمَعُونَ، تا باریک تو موٹا، أَفَتَطْمَعُونَ أَن يُؤْمِنُوا لَكُمْ وَقَدْ كَانَ فَرِيقٌ مِّنْهُمْ يَسْمَعُونَ كَلَامَ اللَّهِ، یہاں پہ اللہ کلام موٹا پڑھیں گے، کلام اللہ، ثم یحرفونہ من بعد، یہاں پہ اقلاب کا قاعدہ ہے، نون کی آواز کو میم میں بدل کے پڑھنا ہے، من بعد ما عقلوہ وہم
یعلمون، وہاں ہم پہ بھی میم کو ظاہر کرنا ہے. وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُمْ وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُمْ بِمَا فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ لِيُحَاجُّوكُمْ بِهِ عِندَ رَبِّكُمْ. را کو موٹا پڑھیں گے. عِندَ رَبِّكُمْ افلا تعقلون. اولا نہیں پڑھنا، اولا یعلمون ان اللہ یعلم ما یسرون، یہاں پہ را کو موٹا پڑھنا ہے، ما یسرون وما یعلنون. ومنہم امیون لا يعلمون الكتاب الا اماني وانهم الا يظنون. فويل للذين يكتبون الكتاب، نل نہیں پڑھنا، لام کو قلقلہ نہیں کرنا، نل کتاب بِأَيْدِيهِمْ ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا. فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لا تمسنا النار إلا أياما معدودة قل اتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون. بلى من كسب سيئة وأحاطت او موٹا تا باریک به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. پھر سے دیکھیں. وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا
والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون صدق الله.